الف زبر با، با واو پیش پو، با یا زیر بی، تا الف زبر تا، تا واو پیش تو، تا یا زیر تی، سا الف زبر سا، سا واو پیش سو، سا یا زیر سی، حا الف زبر حا، حا واو پیش حو، حا یا زیر حی، خا الف زبر خا، خا واو پیش خو، خا یا زیر خی، را الف زبر را، را واو پیش رو، را یا زیر زی، زا الف زبر زا، زا واو پیش زو، زا یا زیر زی، طا الف زبر طا، طا واو پیش طو، طا یا زیر طی، ظا الف زبر ظا، ظا واو پیش زو، ظا یا زیر ظی، فا الف زبر فا، فا واو پیش فو، فا یا زیر فی، ها الف زبر ها، ها واو پیش ہو، ها یا زیر ہی، یا الف زبر یا، یا واو پیش یو، یا زیر ی، حمزہ الف زبر آ، حمزہ واو پیش او، حمزہ یا زیر ای، جیم الف زبر جا، جیم واو پیش جو، جیم یا زیر جی، دال الف زبر دا، دال واو پیش تو، دال یا زیر دی، زا الف زبر زا، زا واو پیش دو، زا یا زیر زی، سین الف زبر سا، سین واو پیش سو، سین یا زیر سی، شین الف زبر شا، شین واو پیش شو، شین یا زیر شی، صاد الف زبر صا، صاد واو پیش صو، صاد یا زیر صی، ضاد الف زبر ضا، ضاد واو پیش ضو، ضاد یا زیر ضی، عین الف زبر عا، عین واو پیش عو، عین یا زیر عی،